کال نمبر میرا لکھ گھنو، 0311 7843734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 6589716۔ اگر اے تساں، السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیے دا غریب تے میں ہاں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ جی 2 تاریخ ہے، 8واں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن ہی دبا گھنو، دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو چا، نال لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ اے جی دوجا وارا بکری ہے، اے ݙیکھو ݙند، ݙندی چوڳی، حوانہ ݙکھا۔ اے ݙیکھو ایندا حوانہ، ماشاءاللہ ٻچہ ݙیوݨ دے قریب ہے، ٹھیک ہے۔ ڳبھݨ ہے دوجا وار، ایندی قیمت ہے صرف 1 لکھ روپے۔ ایندا سکرین شاٹ مریسو تے انشاءاللہ سودا تھی ویسی، صرف 1 لکھ روپے۔ بھئی اے بیتل بربانی، ٹھیک ہے، اے وی ماشاءاللہ اے 4 ماہ دی ڳبھݨ ہے، 4، 4.25 ماہ دی، اے 4 ماہ دی۔ اے تیار ہوندی آندی ہے، اللہ خیر کرے، ٹھیک ہے۔ ایندی قیمت 90,000 روپے ہے۔ انشاءاللہ سکرین شاٹ مریسو تاں سودا تھی ویسی۔ اے ہے نر، میرا خیال ہے ݙندا چوڳا ہوسی اے وی۔ ہاں، ݙندا چوڳا۔ ٹھیک ہے، ایندی قیمت ہی 1 لکھ روپے ہے۔ ایندی سکرین شاٹ مریسو تے انشاءاللہ سودا تھی ویسی۔ ٻیا اے چھوٹا ٻچہ مکھی چینا تے اے بکری۔ پہلا وارا سوئی ودی ہے، تھݨ دا وادھا گھاٹا ہیوے۔ ݙودھ ہیندا پورا سورا ہے، ٹھیک ہے، صرف ٻچے کوں پلیندی کھڑی ہے۔ ٹھیک ہے، پہلا وارا سوئی ودی ہے۔ ایندی قیمت 1.5 لکھ روپے، انشاءاللہ رابطہ کریسو تاں پیار محبت ہی تھی ویسی، سودا ہی تھی ویسی۔ ٹھیک ہے، باقی اے ترائے نگ کھڑن، ٹھیک ہے، اے ترائے نگ ونڄݨن لاہور۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ اگر تہاݙے کول ایں طرح دی بکری تیار ہݨ ہوئی کھڑی ہے، اڳوں نہ پئے شیرو، تاں تساں ایویں کریسو، تھوڑا تھوڑا ایندا ݙودھ کڈھ گھنسو، کیونکہ گرمی ہے۔ ٹھیک ہے، اے وی اساں ݙے کڈھدے پئے ہیں۔ اے تھوڑا تھوڑا ݙودھ کڈھ گھنسو، کیوں؟ کیونکہ ہݨ میرے کول برتن نہیں، اساں برتن اچ ایندا ولا ݙودھ کڈھ گھنسوں تھوڑا تھوڑا۔ گرمی دی وجہ کول تھوڑا تھوڑا، اگر تہاݙے کول بکریاں تیار ہوئیاں کھڑیاں، تھوڑا تھوڑا حوانے اچ ݙودھ کڈھ گھنسو، ݙوجھی تریجھی وار تھوڑا جیہاں کڈھ ݙتا، تھوڑا جیہاں کھڑن ݙتا۔ ٹھیک ہے، کال نمبر میرا لکھ گھنو، 0311 7843734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 6589716۔ اگر اے تساں اے جوڑا گھنسو، اے بریڈر لکھ روپے والا تے اے بکری ݙوجھا وارا، اے اگر جوڑا گھنسو تاں تہاکوں جوڑا مل ویسی 1,80,000 روپے the final. 1,80,000 روپے دا۔ کلھا گھنسو لکھ روپے دا، کلھی اے گھنسو لکھ روپے دی۔ تھوڑا ٻہوں پیار محبت دا تھیسی، کارگو دا خرچہ تہاکوں چھوڑ ݙیسوں۔ جوڑا گھنسو تاں تہاکوں جوڑا مل ویسی 1,60,000 روپے دا۔ اگر تساں اے ترائے نگ گھنسو میرے کولوں، او بربانی بکری کالی اے پٹیلی، اے ترائے نگ گھنسو تاں تہاکوں ترائے نگ مل ویسن فائنل فائنل 2,50,000 روپے دے، فائنل فائنل 2,50,000 روپے دے۔ اگر تساں اے بریڈر نہ گھنسو، ہک بکری اے ڈی ڈی پی تے ہک او بربانی، ٹھیک ہے، اے اگر تساں جوڑا گھنسو تاں تہاکوں اے جوڑا ہی 1,80,000 روپے دا مل ویسی۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ساریاں بکریاں ݙکھا ݙتیاں۔ کال نمبر وت میرا لکھ گھنو، 0311 7843734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 6589716۔ لوکیشن میری لیہ ہے۔ ملدے ہیں تہاکوں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔